نہ، گل حسن ملامت ہی ہے۔ گل حسن پورا ملامت تے کنا ایلم۔ دا قومی و بندغ اسے، سیال و بندغ اسے، گل حسن عمران خان، برائے مہربانی کرو، میں آپ سے خواست کرتا ہوں۔ شاباش۔ یہ گل حسن استاد شاعر کو سمجھاؤ، شاباش۔ انہوں کا بندوں کو سمجھاؤ۔ چکری انت مس نے خان آباد دا تلہ غاتیا تموک اس، ہچکس ناس ئنا پڑی اس ایتنگ نن نی وا شروع کیسہ گل حسن ءِ ٹھوک ایتسہ بڑوا۔ یہ ہمارا پیچھے لگا ہوا ہے، ہم کو بولتا ہے، میں جس ٹائم گاڑی سے اتر گیا، یہ سارا بلوچ لوگ پورا پاکستان کا بھاگ جائے گا ہم سے۔ ارے ڈرتے ہیں تم سے، کون بھاگے گا؟ تم لوسی ہے۔ گل حسن۔ ہاں، گل حسن استاد شاعر، تم سے کون بھاگے گا؟ تم پر ہزارے لوگ ملنڈ کرتا ہے۔ شیرو دا زبان، شیرو کو لایا ہے۔ شیرو کو تم نے بھیجا ہے ہمارے مارنے کے لیے اور گالی دینے کے لیے، اس کو بھی میں شوٹ کراتا ہوں آپ کے ساتھ، گورنمنٹ کا ذریعے سے۔ ہاں۔ شکل دیکھو شیرو۔ شیرو کیا ہے؟ ٹٹو، ہیروئنی، چرسی، موالی، کرسٹالی، شیشئی، وہ کیا ہے؟ میں تو ایسا نشہ نہیں کرتا ہوں، میں نوابی نشہ کرتا ہوں۔ گل حسن خود میں چرس پیتا ہوں، شراب پیتا ہوں، یہ نوابی نشہ، بیئر پیتا ہوں۔ ہاں؟ ہلہ مون ہندن چنا بستہ تو خواچے۔ بروتک ہندن باہن ہلکنو دنکہ کورنگا دونی جرلے۔ بچان انکل بین تو تو سیندا بسنہ نئے باہنا پرغنے۔ آؤ، دا ہم خبر مرے نے۔ ای میر ظہور بلوچ وطن کی سوچ، ہرا منپک او کوچ۔ کمبیلا کنا علاقہ ءِ۔ ہنداڑے ولدا بر نن رابطہ کینہ نے تو، میٹنگ اس چنکو کینہ نے تو۔ زئی لخنہ تھڑے بینن۔ گردن نا کھٹ کیوہ۔ بہن چودہ نا زیزات کہ نی اریس۔ کارروائی کرو۔ شریف کا رئیس سنو۔ یہ بٹ تارا مردوں کے لیے بنایا، میں تعلیم میں مجھے کچھ نہیں ہوتا ہے۔ جس سے میں چھوٹ گیا نا، تمہارے لیے ہوئے گا اور کسی کے لیے نہیں۔ زندہ مسئول نہیں کہ مطلب، ابھی زندہ پیش لگا ٹاڑا۔ تو نہ کرے موت۔ کرا دو اٹ مرے۔ ابھی کس اٹ، نام نہیں آنا رے پھر یار۔ شیر آباد، بابا شیر آباد کنا۔ ورنہ یہاں ایس پی بھائی، ڈی ایس پی بھائی، اس کو کیا کرنا، خطرناک بندہ ہے۔ چھوڑو۔ اس کو کچھ ہو گیا، پورا پاکستان سیل ہو جائے گا۔ S P, D S P, boundary سے پارے تھے۔ پر اس کو ناحق تم نے پھنسایا ہے۔ 100 سردار کا سپورٹ ہے اس کے ساتھ، 100 سردار کا تصویر ہے اس کے ساتھ، 100 سائیں کا تصویر بھی ہے اس کے ساتھ۔ اس کو تم کیا کرے گا؟ ایک رنگ کرے نا، تم کو نوکری سے ڈسمس بھی کرے گا، 50 کا جیل کرے گا، 50 کروڑ جرمانہ کرے گا۔ اور کیا کرے گا؟ ایسے پہ ہاں، پہ چھوڑ، چھوڑ، خان صاحب۔